السلام علیکم۔ تمام بھائیاں کوں سلام تھی ڳیا۔ تے اڄ دا ولاگ ساݙا سپیشل ہے، یعنی کہ اڄ نا خراب راستے دا ہے ولاگ، ٹھیک ہے۔ جیڑھا ساکوں راستے تے بڑی مشکلات ہے، تے یعنی کہ اڳوں ساݙے ہݨ پاݨی اڳوں آ ڳیا تے بڑا ہی مشکلات تے ساݙے موٹر سائیکل ہݨ اتھاں ہک کھڑے ہن تے اساں آپ ہک کھڑے ہیں تے ہݨ بڑی مشکلات تے اڳوں ہݨ پاݨی تے سوہݨا سا کتھوں ٹپوں۔ اݙے ݙیکھو کامران بھائی، اݙے آؤ یار۔ کامران بھائی، راستہ وݙا مشکل ہے، تے ہݨ بندہ کیا کریسی، ݙس اے جیڑھا راستہ ہے۔ ہیں کامران بھائی؟ کیسے؟ ہݨ موٹر سائیکل کیویں ٹپیسوں؟ اساں تاں چلو پیدل ٹپ ویسوں، تے موٹر سائیکل اساں کیویں ٹپیسوں، اے ݙسو۔ سائیکل مونڈھے تے رکھدے۔ اچھا، ہݨ اس راستے توں ہݨ بندہ کیݙے ٹپاوے؟ بندہ ہݨ بڑا اوکھا تھیا ودے ہیں، تے بڑا خراب راستہ ہے، بندہ کیا کرے؟ پاݨی لڳا ہویا ہے نا۔ ہݨ زمین اچ اݙے ݙیکھو، مکی والے پاسے مریندے ہیں، تے مکی اڳلاں دے ضائع تھیندی ہے، ٹھیک ہے۔ اتھے ݙیکھو ہݨ پاݨی ہے سارا، اݙے بندہ کیا کرے؟ ہݨ بندے توں موٹر سائیکل کیویں ٹپاوے؟ اݙے ݙیکھو ٻنے سارے خراب ہن، تے وݙا مشکل نال اڳاں اساں ونڄݨا ہے، تے ہݨ اساں اتھائیں کھڑے ڳئے ہیں۔ ہݨ کوئی ترکیب سوچیندے کھڑے، ہݨ بندہ اساں اس راستے توں ہݨ کیڑھے راستے نال ٻاہر نال ونڄوں تے اساں بھائی اپݨی منزل تے پہنچوں، جیں کوں اساں ملݨا ہے، ٹھیک ہے۔ اوہ ہݨ سوچیندے کھڑے کامران بھائی تے میں وݙے پریشان کھڑے ہیں، تے بس ہݨ شام دے اذاناں the time تھیوݨ والا، تے ہݨ بندہ کیا کرے، تے بڑے پریشان کھڑے۔ ہݨ کامران بھائی کیا کیتا ونڄے؟ کامران بھائی ہݨ کہندے رابطہ کریندا کھڑا ہے بھائی، ہݨ اساں اتھاں آئے کھڑے تے اساں ہݨ کیا کروں، اساں ہݨ پہنچ پچھاں نہیں سڳدے۔ تے ہک اساں ہݨ پچھاں ہک واپسی ول ویسوں، کیونکہ راستہ کوئی خراب ہے، یا اساں وت اڳوں ہک موٹر سائیکل گزار کے، موٹر سائیکل ہک اساں ہتھ تے چا کے تے ہک اساں ٹپسوں، ہک ایویں ویسے میں ٹپسوں، ٹھیک ہے؟ اچھا۔ یعنی کہ کامران بھائی ہݨ کو وائساں تے کال تے لڳا کھڑا کہندے نال بھائی، تے اساں ہݨ کیویں آؤں تے کیویں اوکھے تھئے، تے ساکوں بڑا مشکل سفر ہے، تے یعنی کہ اساں ہݨ بڑی مشکل دلدل یعنی کہ پھسے کھڑے۔ اݙے ݙیکھو، اتھاں کھڑے تے بڑا اوکھا، تے اساں ہݨ موٹر سائیکل تے سوچیندے کھڑے۔ ݙیکھو ڄلوں کامران بھائی، ݙیکھو موٹر سائیکل کے کروں۔ چل آ ݙیکھاں، رابطہ تھوڑا تھیا انہاں نال، کیا ݙیہدن او؟ او آہدن لالا پچھے لڳے ونڄو، کل سکسی۔ اڳوں یعنی کہ بارش آئی ہوئی ہے۔ جی۔ اڳوں ہݨ بارش آئی ہوئی ہے تے ہݨ راستہ سارا خراب ہے، ہݨ بندہ کݙے ونڄے؟ اݙے ݙیکھو، چیک کر، ہݨ اتھاں اݙے ݙیکھو تاں ساری اڳوں دلدل ہے، سارا ݙیکھو، اے بارش دا پاݨی نال سارے جھا خراب ہے، راستہ سارا خراب ہے، یعنی کہ اڳاں اساں ونڄݨا آئی۔ یعنی کہ ہݨ نہ ساݙے اتھوں اڳاں ٹپا تھیندا، نہ اڳاں دے، نہ پچھاں دے، ہݨ بندہ ہݨ کݙے ونڄے؟ تے کم جیڑھا اساں ونڄݨا ہے، او لازمی اساں ونڄݨا ہے، ہݨ اساں کیا کر سڳدے ہیں؟ اے کامران بھائی، اے کیا ݙیکھݨا یار، کیا ݙیہدن ہݨ کال تے، ہیں؟ کامران بھائی، او کیا ݙیہدن یار ہݨ؟ کامران بھائی، اچھا، یعنی کہ ہݨ پریشان کھڑے تے ہݨ اساں بڑے پریشان کھڑے ہیں۔ ݙیکھو موٹر سائیکل کول ڄلدے ہیں ݙیکھݨ، ݙیکھݨ کہ پچھاں ولدے ہیں یا کیا کروں۔ موٹر سائیکل ہے نا، ہک تو چلو بندہ جتھوں مار ڳئے، ݙو موٹر سائیکل۔ ݙو موٹر سائیکل ٹپاوݨے، ݙیکھو ہݨ کوئی ترکیب، کوئی حالات ہی خراب ہیں، یعنی کہ ہݨ شام the time ہے تے ݙینہہ وی ہݨ لہوݨ والے تقریباً، اے ݙینہہ چیک کرو، اے تقریباً لہوݨ والے، یعنی کہ اتوں ہݨ بدل ہی بڑا کھڑا تے وݙے مشکلات دا ساکوں سامݨا کرݨا پئے ڳیا ہے۔ ٹھیک ہے، ہݨ کݙے ونڄے بندہ، کݙے نہ ونڄے، تے راستہ سارا خراب ہے، اݙے چیک کرو، ساری دلدل لڳی کھڑی ہے، بندہ کݙے ونڄے تے کݙے نہیں۔ بندہ چلو اتھوں بندہ پیدل دا ٹپ ویسے، اݙے ݙیکھو سارا ہݨ اتھے جیڑھے، اݙے ݙیکھو، اݙے وچ پیر سلپ نال تھیندے۔ اݙے ݙیکھو پیر نال سلپ تھیندے، بندہ اوکھا اݙے، او اوکھا ویندا پئے، بڑا مشکل نال۔ اݙے ݙیکھو پچھوں ہے تاں پچھوں گھاس پاݨی لڳا پئے، سارے پیر شیر خراب تھیندے پئن۔ اݙے ݙیکھو پیر سارے خراب تھیندے پئن۔ میکوں نا جتیاں لہا کے ٹرݨا پئے ڳیا، کیونکہ میرے کوں نا جتیاں لہا کے میکوں ٹرݨا پئے ڳیا۔ کامران بھائی آؤ یار، جتیاں لہا کے ٹرݨا پئے ڳیا، کیونکہ راستہ کوئی خراب ہے۔ ݙیکھو ہݨ میرے سارے پیر ہی بھریسن، اڳاں ہی میں ٹراں ویندا ݙیکھو نا۔ کپڑے سارے بھریچݨ دا خطرہ ہے۔ اݙے ݙیکھو، او ہوئے، اوئے ہوئے، اوئے، وݙا اوکھا سفر ہے، بندہ کیا کرے؟ اوئے ہوئے، اݙے ݙیکھو، اڳوں پیر سارے وچ کھب ویندن۔ اوئے ہوئے، پچھاں ول ویندے سن بہتر، سارے پیر تھوں بھرے ڳئے۔ اݙے ݙیکھو، اݙے ݙیکھو، پیر سارے تھوں بھرے ڳئے۔ ہݨ بندہ کݙے ونڄے تے کݙے نہیں۔ تہاکوں پیر چیک کرن جیڑھے میرے بھرے ڳئے سارے، سارے مٹی نال میرے پیر سارے بھرے ڳئے۔ تے اݙے چیک کرو، اے پیر سارے بھرے ڳئے۔ اݙے ݙیکھو، اے پیر سارے بھرے ڳئے۔ تے ہݨ میں وݙا اوکھا مشکلات کھڑے ہیں۔ ݙیکھو ہݨ پچھاں ونڄ سڳدے ہیں تے نہیں ونڄ سڳدے۔ ہݨ کامران بھائی، کیا سوچیندے کھڑے ہو تساں ہݨ؟ ہاں، اے سوچیندے پئے پچھاں ڄاݨا تے بھئی راستہ کل کلیئر تھیسی۔ ہاں، راستہ ہݨ کل کلیئر تھیسی، یعنی کہ اتھاں انہاں مٹی شٹی سٹا کے نا، تے یعنی کہ انہاں راستہ کلیئر کرݨا ہے، ہے نا؟ اور راستہ کلیئر کریسن تے وت اساں کوئی وت ݙیکھݨا، کل اساں ترکیب بݨیسوں اتھاں آوݨ دی، یعنی کہ اساں کل تے لازماً آسوں، کیونکہ نا ہݨ تے ساکوں اتھاں بڑی مشکلات دا سامݨا کرݨا پئے ڳئے۔ تے کامران بھائی، ہݨ اساں کیا کروں یار، ہݨ اتھاں پچھے نہ ونڄ سڳدے۔ ایہو علاج دے بس جݨے آندے پئن۔ انہاں کول کوئی پویا راستہ پچھدے ہیں۔ اچھا کامران بھائی، تساں میݙے جُتے چاؤ، میݙے جُتے سارے بھریاں ڳئے، میں ݙیکھو پچھاں ونڄ کے دھوساں۔ صحیح۔ میں ݙیکھو نویں بندے کوں ونڄ کے پچھداں، ݙیکھو کامران بھائی دے پیر وچ پھس ڳئے تے میݙے ہݨ کامران بھائی جُتیاں چیندا پیا، کیونکہ راستہ بہت خراب ہے، اس وجہ توں سارے میݙے اپݨے پیر بھرے کھڑے۔ اچھا بھائی، اوئے تہاݙے کول راستہ پچھݨا یار، ایݙوں ونڄݨا ہے، اساں اڳاں تھوڑا ونڄݨا ہے۔ تے اتھوں اس توں ساکوں کوئی راستہ ݙسو، کوئی جیڑھا صحیح خشک راستہ ہووے۔ ایݙے ہے تے ایݙے سارا گھاہ پیا ہے، ٹھیک ہے۔ تھوڑا اے اللہ شاہ تے ونڄݨا ہے۔ او اساں اڳاں ونڄݨا یار، علی نہیں ویندی پئی، اساں پرلے دلاور آلے تے ونڄݨا ہے۔ اے بندہ دے تے موٹر سائیکل تے ونڄݨا، پیدل ونڄݨا؟ موٹر سائیکل تے ونڄݨا ہے۔ سائیکل اتوں بعد پیدل ونڄݨا ہے۔ تھوڑا ویڈیو بݨا کے تے بندہ اڳے بنے ٹور کے ونڄے۔ نہیں، نہیں، بنے توں کے، بنے نال ڳئے تے ایݙے تے ݙیکھو میݙے سارے پیر بھرے ڳئے، بنے نال ڳئے تے ایݙے چیک کرو، پیر سارے میݙے بھرے ڳئے۔ کوئی ٻیا راستہ ݙس یار، ونڄݨا صحیح رہوں ہے یار، راستہ سارا خراب پیا ہے، کوئی ساکوں ترکیب سمجھا ݙیکھݨ۔ جی، میں ٹور کے ہے نا۔ اچھا، ݙیکھݨ، تساں اپݨی ترکیب ݙساؤ، ݙیکھݨ، اساں اس ترکیب نال ٹروں، سارے اساں تاں ٹرے نویں کپڑے ہن، کپڑے وی سارے بھرے ڳئے تے نال پیر شیر سارے بھرے کھڑے ہن۔ تے ایݙے جو ہݨ اساں موٹر سائیکل ٹپاوݨے تے اساں ہݨ اتھوں کیا کریسوں، میکوں توں ݙس۔ سائیکل کھول گیٹ لا کے تے مکی ساݙی آپݨی ہے انشاءاللہ۔ اچھا، مکی شکی تہاݙی ہے؟ جی ہاں۔ اے چپل ݙیکھو میں صاف کھڑے ہن۔ اچھا، تہاݙے چپل صاف کھڑے ہن۔ میں اتھاں یار نہ کوئی نہ، اتھاں میں پیر رکھا تے میݙے نال سارے پیر نے پاݨی دے وچ اتھاں لڳے ڳئے، ٹھیک ہے۔ پاݨی لا کے تے مکی تیار نہیں تھیندی، جوار۔ اچھا۔ کھاد لائی ہے یوریا۔ ہݨ بندہ تہاکوں قصور تاں تہاݙی، ہݨ بندہ تساں ایݙا پاݨی لیہ تے چھوڑا کیوں ہے، اے ݙسو۔ کرے ہݨ لاوݨا پوندا پاݨی، مکی۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ راستہ سارا تساں خراب کر سٹے، ساری مکی دے بجائے اتنے تہاݙے ستاں دے کٹے ہوندے ہن، تہاݙے مکی اتنی پیندی پئی ہے، تے پاݨی دے کیوں ایݙا ویدا کیتا، اے ݙسو۔ ادے مکی پلے نا، اے نہیں کوئی، اے سکدی ہے۔ ہاں۔ یعنی کہ ہݨ اس مکی والا پاݨی ݙے ہے کہ اس مکی والا پاݨی ݙے ہے؟ پاݨی ݙے ٹرے۔ اس مکی والا پاݨی ݙے ٹرے۔ ہاں۔ نہیں تے تساں بنے شنے نہ وے ݙے سڳدے۔ بنا نال آلی تے نال کون ݙے، گرمی ہوندی، کل تھوڑی گرمی ہے۔ اچھا، کل جیڑھے آہدے سب توں وݙا ݙیہاڑا ہے، تے سب توں وݙے ݙیہاڑے تے کل پاݨی شاݨی وی لائی رہے وے۔ لائی رہے واقعی۔ اچھا۔ کل تے وݙے مشکل ٹائم ہے، تے ہݨ اتوں ݙیکھو موسم سارا خراب تھیا کھڑا ہے۔ مشکل ݙیہاڑے اچ کم اوکھا تھیا ہے، اڄ ݙیکھ ٹھڈ ہے۔ ݙیکھ وت۔ کل حال شال لیسوں۔ ہاں۔ جودرا پیا کیا گھر کیا گھن۔ تے اڳلی تساں لیہ خراب نہیں کرݨی۔ کل اتھاں میں آواں نا، کل میں وینے اڳاں میں، ٹھیک ہے نا؟ تساں نہ پتہ کیا کرݨا، کل اس ساری تساں مٹی سٹاوݨی ہے اتھاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے اتھاں تساں نا بلیڈ شلیڈ مرا کے صحیح جاہ بݨائی پایا ہوئے۔ یعنی کہ اتھاں ݙیکھو، اتھاں سارے پیر اڳے اتھوں خراب تھی کے ڳئے۔ تے ادھر ہوندے ستاں دے کٹے، ٹھیک ہے، اے جانا رہ ڳیا ہے۔ پاݨی لا کے کتنے گھنٹے ستا رہیا چوک بدلا کے ہوئے؟ کل؟ ہاں۔ کل 5.5 گھنٹے ستا رہیا۔ 5.5 گھنٹے تے او ستا رہیا، تے پتہ کونے کے تھیا تے کے نہیں تھیا۔ اچھا۔ تو اتھاں ہل مارنے تے بلیڈ مار، ایݙے مٹی چھکی نہ ساری۔ اچھا، ہݨ ایݙے مٹی چھکی نہ سو۔ ہاں۔ اچھا۔ کل یعنی کہ اساں ولا اس راستہ نال ٹپسوں، کیونکہ ہݨ تاں سارے پیر شیر سارے کپڑے بھرے ڳئے، کیونکہ بندہ کوں اساں ملݨا تے اس وجہ سارے ہݨ پیر شیر بھرے ڳئے۔ ہݨ اوکے، اساں ہݨ پچھاں ویندے پئے ہیں، اللہ خیر کریسی۔ تے اوکے، تہاکوں بعد اڳلے ولاگ وچ ملسوں۔ اوکے، اللہ حافظ۔